اور ماہکان طبیعت سک زیادہ خراب ہے۔ بوت کنت کہ آ ایکسپائر بہ بیت، ایشی ءَ چہ ساری کہ آ ایکسپائر بہ بیت، مئے گونڈو ءَ مارا بدیاں، ما ادا وتی وڑا وت علاجش کناں۔ دروت دراہ بات ئے گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ئے وش ءُ سلامت بات ئے۔ کیچ سول سوسائٹی ءِ کنوینئر واجہ گلزار دوست ءَ سوشل میڈیا ءَ یک ویڈیو شنگ کتگ کہ دوشیگیں شپ ءَ تمپ ءَ ایف سی ءَ ہم آبادی ءِ سرا مارٹر گولہ جتگ کہ چائی سبب ءَ واجہ موسیٰ ءِ ونڈو ءُ آئی ہمساہگ زدگ بیتگاں۔ بلے تنی وہدی اے ٹپی سول اسپتال ءَ پہ علاج ءِ ہاترا آرگ نہ بیتگاں۔ آئی بارہ دگہ چی گوشی، گڑا بیا چارنے ہمے ویڈیو، بلے ویڈیو چارگ ءَ چہ پیسر اے ویڈیو لائک، مئے چینل ءَ سبسکرائب بکنے، سلامت باتے۔ دوشی تمپ ءَ کلات ءِ تہا چہ ایف سی ءَ یک مارٹر گولہ ءَ فائر کتا او آ استے لوگ ءَ کپتا واجہ موسیٰ ءِ۔ آئی ءِ توکا واجہ موسیٰ ءِ یکیں آئی کہ اولاد ءِ ماہکان، آئی کی استے عمر 12 سال ءِ، او واجہ موسیٰ ءِ جند، آئی کی لوگی حفیظہ، او دگہ یک زالے کہ آنی لوگ ءِ کش ءَ اوں ہمسائے کہ بانک حسنہ سک زدگ بوتگاں۔ اور اے وقت ءَ تک استے ما ادا اسپتال ءَ موجود آں، سول اسپتال تربت ءَ، تنی وتی تک استے ایف سی ءَ ٹپی نیارتگاں و وتی کرا علاجش کنگا ایں۔ اور ما آئی ءِ پت ءِ گوما کہ گپ بوتا، واجہ موسیٰ ءِ گوما، آ گوشی منی جنک سک سیریس ءِ ماہکان۔ تو انسانی ہمدردی ءِ بنیاد ءَ مئے گوں ڈی سی ءَ، مئے گوں استیں ادے کمشنر ءِ گوما دزبندی ایں کہ ایف سی اہلکاراں بگوشیت ادا کہ ایشاں کیمپ ءَ مداریت۔ اور مئے استیں مخلوق ءَ مارا بداں، ما ادا وتی وڑا وت ایشاں ادا علاج کنیں۔ اور ماہکان طبیعت سک زیادہ خراب ہے۔ بوت کنت کہ آ ایکسپائر بہ بیت، ایشی ءَ چہ ساری کہ آ ایکسپائر بہ بیت، مئے گونڈو ءَ مارا بدیاں، ما ادا وتی وڑا وت علاجش کناں۔ اگہ ادا علاج نہ بوتاں، ما وام و شام کناں، استیں کراچی ءَ براں۔ بلے یک برے پدا استیں بلوچستان سول سوسائٹی اے وڑیں ویلاناں سک ایر جنت۔ اے پدا ہوشاپ ءِ وڑیں ویلے ایشاں استیں دوبارہ زندگ کتا۔ ایشی ءَ ما مذمت ءَ کنیں اور مئے ٹپی ہم مئے حوالہ کنگ بہ بنت، اسپتال آرگ۔